عمران خان آہدے اساں غلام بݨ ڳئے جݙاں دی حکومت میݙی ختم تھئی ہے۔ مولوی صاحب ایہا لفظ دعا اچ آکھن۔ عمران خان آہدے اساں بھکاری تھی ڳئے جݙاں دی حکومت میݙی ختم تھی۔ مولوی صاحب ایہو دعا اچ آکھن۔ میں اے آکھیا، حضرت مولانا تساں وݙے وے، تساں دعا منگݨی ہے، اے منگو بھئی اللہ ایکوں رناں نچاوݨ کول بچا، اللہ سائیں ایکوں ہدایت ݙے۔ توں منگ ونڄ تے دعا، اساں کیڑھا منع ہے؟ لیکن تساں اوندے آلے لفظاں آلی سیاسی دعا منگو، اے ڳالھ غلط ہے۔ تاں اساں ہتھ ٻنھ کے آہدے ہیں، اساں نکے ضرور ہیں، چھوٹے ضرور ہیں، تہاݙی چٹی ساݙی کالی ݙاڑھی ضرور ہے، لیکن خدا دا ناں منو، تساں تبلیغی جماعت دے ہک ٻہوں وݙی شخصیت ہیوے، تہاݙے ہک دین دا کم ہے، دنیا تے ہک ناں ہے، لکھاں بندے تہاݙی وجہ کول ہدایت تے آئن تاں تھوڑا گزارا۔ ایہو جیہی ڳالھ، ہݨ اے ڳالھ آکھݨا جرم ہے؟ یار ہݨ مولوی مولوی کوں نہیں آکھ سڳدا۔ تاں میں کوئی 20، 25 سال کول پاکستان دی خاک چھݨیندا وداں، اتنا تاں کجھ میݙا ہی تجربہ ہے، کجھ تاں گزارا کرو۔ ساݙے ہک دوست ہے، او میݙے تے انہاں شروع تھی ڳئی، جمعہ جمعہ، اٹھ ݙیہاڑ تیݙی عمر ہے، توں مولوی طارق جمیل صاحب تے لیندے۔ میں کہیا چاچا تھوڑا ہولا ہتھ، میݙی 35 سال عمر ہے، اگر میݙی 35 سال جمعہ جمعہ اٹھ ہے نا، تو مولانا طارق جمیل دی 70 ہے، ول 35، 35، 70، اوندی 16 ݙیہاڑ ہے، تو 16 ݙیہاڑ والا دے اتے اٹھ ݙیہاڑ والا ہلا سڳدا ہے۔ میں کہیا تھوڑا گزارا کر۔ میں